السلام عليكم ورحمة الله وبركاته دغيستيال داوديال ميل والبو اجوكتان كوسو دوادا برامج ورباهينتا سيتي او هادان او كلا اد كدغيستان كنا داوتان ورباهينتا برامج كان وحا اما بان كليسا شركة اسغارسين تغييغينا سامتيل او ادو بمبراتين ادهيجيه تليفون ادهيجيه انترنت اي ادهيجيه كلا دوان او اسغارسين سامتيل وحاي كميتاي شركة اسغارسين اي غييغينا كويا لا او امدى سوماليات افضو ديي ان اي حلان ادهيج انترنت او حوارة سرالي اي ادهيج تليفون او هذا لا او ان لعكتا كارداماني وحنا هذا اي سو كورديين adeeg $17 oo kaliya aad ku shubanayso bisha oo dhan oo aan internet ka go'aynin isla markaasina aad ku isticmaali karto si xawli ah iyadoo aan jirin internet ka go'aya barnaamijka tartanka shakhsiga waxaan ku weydiinaa dhageystayaasha iyo daawadayaashaba su'aalo diini iyo maadi isugu jira iyo kuwo kale oo aan ugu talagalnay in aan maskaxdooda ku dhaqaajino oo u badan alxiraalayaal iyo su'aalo caadi ah oo ku saabsan deegaanka ujeedada ugu badan ee aan su'aalahan u weydiinayno ayaana ah in dhageystayaasha iyo daawadayaasha warbaahinta city ay marna ka dhagaystaan marna ka daawadaan barnaamijyo la xiriira diinteenna dhaqankeenna iyo deegaankeenna waana sababtaas sababta aan su'aalaha inta badan xoog ugu saarno deegaanka diinta iyo ayaabaha la xiriira dhaqanka waxaan u furayaa dhageystayaasha inay soo wici karaan laynka idaacadda ee 61 23 23 daawadayaasha sida tooska ah inoogala socda barta facebooka iyo youtubeka aan ku leenahayna qaybta hoose ee commentiga waa inoogu reebi karaan jawaabaha su'aalaha aynu weydiinayno laakiin iyagu abaalmarin ma aysan u sugnaan oo abaalmarinta waxay u sugnaatay dhageystayaasha nasiibka u yeeshay in ayna soo wacaan inta uu barnaamijkan soconayo barnaamijka waxaa idinla socodsiinaya anigoo cabdishakuur shaasha ah waxaanu si toosa idinkaga imaanayaa xarunta raadiyaha iyo telefishinka city gornow barnaamijka ayaan gudagelaynaa waxaan nahay CMG City Media Group. Sifadeenu waa Soomaalinimo iyo sinaantoo la helo. Xagaag dhageystayaasha ayaan u furaynaa qadadka 61 23 23 ayaad soo wici kartaa. Su'aaluhu waa 10 ilaa 10 shuruudaha barnaamijkana haddii aan hal mar dulmaro. Su'aasha koowaad haddii aad ka jawaabto 200 oo kun oo shilin Soomaali ah, haddii aad sida wadato waa 2 ka jawaabto waa 500 oo kun oo shilin Soomaali ah, haddii aad sii wadato waa 3 ka jawaabtana waa 1 milyan oo shilin Soomaali. Halo, asalaamu calaykum. Calaykum salaam wa raxmatullah. Walaal si aan kuu maqalno codka sare u qaad. Salaam wa raxmatullah wa barakaatuh. Meesha aad joogto iyo magacaaga? Muna xaafada saddexaad. Muna oo xaafada saddexaad joogtaa? Barnaamijka waa la socotaa? Waala socda. Haya, nambar qabso. Nambarka? Nambarka 10 ee barnaamijka. Waa yahay. Nambarka 10 ee barnaamijka su'aasha kugu qoran waxay ku leedahay waxaad sheegtaa sida uu diidiinka u nuujiyo ilmihiisa. Mar saddexaad waxaad sheegtaa sida uu diidiinka u nuujiyo ilmihiisa. Sadan ilbiriqsi ayaad leedahay. haye mashayikara waa maadsan tahay ma garanayo waa qayb ka mid ah cilmiga
وأيها الأستاذ سيسو عاش سوى الجرم ويدري هدي عن جواتي إذا إذا سيو سوى عاش وعاد عيسو عاش التاسي ده وقول وجيه دي دينك الميسا دينكو الميسا من وجيه ما أيا وا ودين يعني عندها أيو عندها هو قطع سلاس أيو نكوديا دينك الميسا وح كوديا ما أو عندها أيو سارة عندها سلاس أيو نكوديا لكن إذا كلا إنك تكجرا أيان سين أيا النسيم كوي شيء إنه كذا يقولوا برامج كترتك شخصية أو باين تسيتي أو أي سنة كان تابق لنا يسوع شركتنا إزغاسيم تجيجنا سومتيل أو أديجيو إنترنت يكو هذا عصري أو هيسا مع عميشة ده بحرا يسوع كان بيسا أديج $80 بشيء أولا أتكو استعمالي كنتو ألو السلام عليكم السلام عليكم أقول معي ماما برامج كربتين إنك قيب قادة وايا لكن نو يريسو داعي وكوهي وحرجينا يا إن حلية الصوص صعدة إن شاء الله وجالسك كون سامح دونا كرسو غيب قلي كرتو سؤالو كو إلا طوان نمبر لقب صدا إسك إلالي سؤال شكوات والله بقول طلبات وشن بقول تسدحات وهل مليان أوشلين صوماليا هدي سؤال شكوات أي كاقل دونتو سيداس أياد كوكول قولي دونتا هدي آيات صحدو وقد سؤال شلابات قلدانا معلماتي بقول هوري ويس عنتي لكن هدي آيات طلبات صحدو شن بقول أياد ليداي وحال بويدين دونا إن هدسيس عونيسو إيا إنكالي هدي آيات كو درسطو وقد قرطو وهل مليان هدي آيات قرم ويسنا وقد قول قوليسا وده كل كل بيت الإسلامي. هلا السلام عليكم. إيه. السلام عليكم. وعيش ساعة أتصوص ساعة. إيه. ما قاعدين ما شاء جوكتو. سعدي عمر دولي حافظ أبوه وإحنا أتصوص ساعة. سعدي عمر دولي حافظ أبوه لجوكتا. سلوا يا أبوه ساخن. أنا صفايا أتصوص ساعة. أي والو في عيني هاي. واحد يبى الله مشيله ضد كوي نبات قلنا صما ماش هيا سؤال الكوي دينا سعديه هديه كجواب أديك نمبر ملوسين عايو لكن سؤال الكوي دينا هديك كجواب تنا الله بعده بقوله كون دياروا هيا واحد شتى مقعيد السدحان إيه مدحوينها يا مدحوينك وحيجانك هرشبال وحد شتا مقعيد السدحان ايه مدحوينها يا مدحوينك وحيجانك هرشبال مرسدحان وحد شتا مقعيد السدحان ايه مدحوينها يا مدحوينك وحيجانك هرشبال ويقول بلغتي صدق على البرس ما هو هنا وحالي هذا علي جود لابي عبد الله محمد سين اسمي ها ها صح ها هاي ما هو هنا مو مجال كلا ما هو هذا إيشي يا كوشلة يا دلالة الله هاي أم هاي صديق هاي I did not say لكن ما ننقرن وكلم هذا إلينا
iskudaygaaga iyo sida aad uga qayb gashay barnaamijka. Dad badanaa qaybta hoose ee commentiga inoogu reebay su-aalahaashan jawaabteeda. Waxaan rajaynayaa sacdi waxay ka mid tahay dhegeystayaasha warbaahinta City ee kuwooda sida tooska ugu xiran, waan uga mahadcelinaynaa sida ay uga qayb gashay barnaamijka. Halo, salaam alaykum. Walaal, codkaaga ma maqlayno. Codkaaga ma maqlayno, codka sare u qaad. Waa anigu Cabdullaahi Cabdixuseen. Cabdullaahi? Cabdixasan. Cabdullaahi Cabdixasan, barnaamijka ma la socotaa? Si fiican, si fiican. Haya, nambar qabso. Yeah? Nambar qabso. Nambarka sagaalaad ee barnaamijka su-aasha ku xusan haddii aan kuu fiiriyo waxay leedahay sida soo socota. Waxaad sheegtaa magacyada saddexan ee guddoomiyaha gobolka Shabeellaha Dhexe iyo guddoomiyaha degmada Jowhar. Waxaad sheegtaa anoo su-aashii minabahen maaqad ka baxday. Wagaag dhegeystahaasi aad u iyo qusliyay. Waxaa la weydiiyey gogshalaaq uu joogaa reer Jowhar inta badan siyaasadda iyo kuma mashquulsana. Waxaa la weydiiyey guddoomiyaha gobolka Shabeellaha Dhexe magaciisu saddexan sheeg, guddoomiyaha degmada Jowhar magaciisu saddexan sheeg. Soddonkii ilbiriqsi xataa waa sugay, bilbir bas la ruuray moogi. Isticmaal kaarka Samtel iyada ayaa kuu fududaynaysa in aadan ka cabsanin inay lacagta kaa go'do. Waayahay Axmed Mayre Makraan ayaa la yidhaahdaa guddoomiyaha gobolka Shabeellaha Dhexe, waxuu ku magac dheer yahay Axmed Faal. Guddoomiyaha degmada Jowhar waxaa la yidhaahdaa Cismaan Maxamed Mukhtaar, wuxuu ku magac dheer yahay Cismaan Barri. Inaad meel ku qoran doontaan ayaan rajaynayaa, oo su-aaluhu aad ay isaga fudud yihiin, laakiin dhegeystayaashu waxaad moodaa inay su-aaluhu aad ugu adag yihiin. Barnaamij kitaabagelintiisu waxaa iskale shirkadda isgaarsiin degeyigeenna ee Samtel oo ku haysa adeeg internet oo xawaaro sare ku shaqaynaya. Kaaga darani $17 oo keliya ayaad ku shubanaysaa hal bil oo dhammaystiran, ayaad habeen iyo maalin u isticmaalaysaa sida aad doonto, iyadoo internetku uusan kaa go'ayn kana daciifayn. Adeeg ku hadalna iskaba dhaaf, waa ku shubo oo isaga daldalan kama go'do. 2023 ayaad uga qayb qaadan kartaa barnaamijka warbaahinta City, ayaad si toos ah uga dhageysanaysaan oo aad uga daawanaysaan. Haddii aad tahay daawado ku xiran barnaamijka oo aad si gaara inagala socoto qaybta adeega bulshada ee sida YouTube ama Facebook, su-aalaha jawaabtooda qaybta hoose ayaad inoogu reebi kartaa. Waad ku mahadsan tahay la socodka, dhegeysiga iyo daawashada barnaamijka tartanka shaqsiga ee warbaahinta City. 2023 ayaad soo garaaci kartaa si aad barnaamijka uga qayb gasho. Shuruudaha barnaamijka hadda ku celiyo: su-aasha koowaad waa 1 milyan, su-aasha koowaad waa 200,000 oo shilin Soomaali ah, talabaad waa 500,000, ta saddexaadna waa 1 milyan. Haddii su-aasha koowaad aad ka jawaabto oo aad tan labaad ka jawaabi weyso, waxay ka dhigan tahay inay kaa burbureen 200,000 ee aad horey u shaqaysatay. Haddii se aad ku darsato, waxaad awoodaysaa inaad 500,000 qaadato. Haddii sidoo kale aad su-aasha saddexaad ku darsato oo aad iyana garan weyso, waxay noqon inaad dhegeystahaana siida. Halo, asalaamu calaykum. Waka xumahay, khadka ayaa ka go'ay. Su-aasha saddexaad 1 milyan ayaad ku helaysaa iyana haddii rabbi aad noqdo. Dhegeystayaal badan ayaa isburaya, qadka ayaa jaam garaynaya, sidaas darteed ayay ugu suuragali leedahay dhegeystayaal badan oo danaynaya. Halo, asalaamu calaykum. Waka xumahay, khadka ayaa ka go'ay dhegeystahaasi isna oo muddo inuu soo garaacayo aan filayo, laakiin markii dambe uu ka go'ay oo ayan
أصوت قلين إن برامج كان كقيم قالوا كوبي لا طبعاً أي كوسيين سؤالها برامج كا وقف يا نسيب كي قف يا علف كي شلي سؤالي أودي ما هل قدست أي كقول استي أو هلاي جواب تكوا أو الله ما بقول وكون مش في سوماليا إنه سوى تقوى ديني لما دي سبقول ما هو يطلع هم بلي أي الله يا دكتاسي كوا كلا دكتاس وكلا يبغى سوقي كلا كلا أكو ما هي دكتاسيسنا قد كا أي كقول أي برامج كا تبقى شخصية إيه وربعين تسيتي أي هلا السلام عليكم أكو ما هي جام أي جرا أما عندنا قد كا أه وحد مودا إن قد كا أه الو السلام عليكم. سعدي هل مرة يا لو قول يا برامج كفضلا نغير ربشكا ادي هو مانسن هل مرة يا لو قول يا ان اتقيب لشو برامج كده استيال مثلا ايا درينا يا ان برامج كده كقيب قلا او وسو تقدر الى اي هاي ان اي برامج كسوعا ادام قد كاي سبور يا استيال يدا وديال بدن أو برامج كسب توسع حتى أول الصعود أيام. سؤال برامج هو ديني يمادي يقوق سابسن ديجا إن كان أو عن فيلي إن أنت بدن أي عشرة هي علمي إذا نقطان مركات بليستان أما دعوتان أما كجوابتان لأن ليكو لبعتن يس. ألو السلام عليكم. وعليكم السلام. والمدعى يمشي الدكتور. ما هي وبح وعندها قدسي اسكفوا بي راديا سي سؤاشاس عدو مقشو وحاد شيرتا مغعيادة أسنانتي وقو عانسنا حلل نبي نوح عليه السلام اقوم كيسا اي عابود الجلين افر كمين اه مغعيادو دا ايالا غاربا وحاد شيرتا مغعيادة أسنانتي وقو عانسنا حلقي نبي نوح يقوم كيس أي عابد جرين أفر كمين أهب مقعيدو دا أيان لغا ربا مرسد حاد وحاد شيرتا مقعيدا أسنانتي وقو عانسنا حلقي نبي نوح أو أي عابد جرين قوم كيسا دو وحيكا نقل طاي مقرر أيو نصوح هاي سواش لويدي وقروا هاي هدي آكا جوابو سواش وحي سوحان شيرتا مرعيادة أسنان تيوهو عن سنة حلقي نبي نوح عليه السلام يقوم كيسا عابد جرين أفر كم إذا شيء جوابت وودا سواحا يقوض يحوق ينصري أو حلويدي وكليا أفر كم إذا شيء ودا سواحا يقوض ويحوق ونصر وحن في ليا إن هذا ميل كوران دون تعد الإستاحة تغجرة أيها السيدية ألو السلام عليكم فقوم مع هذا الإستاحة سيخد كأياك القوة أي وربعية السيدة أيها نقل السعطان راضي هاي التلفزيون هلو عبد الشكوش عشاء السلام عليكم ألو وعليكم السلام ولا المقع أي ماشا جوكتو موسى سليمان تولد هلقن موسى سليمان تولد هلقن سلوغة الإستاحة برامجك صحابي لهنا نيس جري أبي مكلالها لغو واحد شتا وكما صحابي لهنا نيس جري
أبيه يعني يورضى مرسى دحاد واحد شتاء وكما سحابي لونا نيسي جري أبيه بصدام وكم بلا بطيس بكاغي البرس يا ابو هريره موتى هو قد كجور الف مبروك وقوم بالينا يا قد كسيد الشجور ويا هي حمبليو يا لين هاي حمبليو ان موسى سليمان وتولد هالك النجس وعي أيها كجواب السؤال هو رئيسي إيمان تا وحينا هاي دوحة شرطة صحابي لقونا نيس جري أباها بكل هذا أبي هريرة أيها رضي الله عنه موسى لما بقول أكون أشر صوماليا أيها كوشة قيسا هذه سؤال لبات أت كدر ستو شم بقول أيها كون نقول إيسا هذه أعد ربتنا اختيار أيها كل هذا هاي إن هالكاس وغبحضو ما كدر سنه إيسا ميسو ماي ولا لا هالكاس وغبحا وات مات ستاي وكاك مات علينا إنا سيدا قرص بقالي قاليقا إبرامش كأعد وغسو كغشي همباليو أيها كل هذا هاي ورباهي تسيتي لابا بقول أكون أشري صوماليا أيها كل هذا هاي شركة إسجار سيتا كيغينا إسان تيل أيها كوبدر دي إن شاء الله ولا إن شاء الله جري جوه إنكلي فهذا الاستيف وري أيوه ها وكتب قلا رامش كان كان جواره سؤاله آل فضيهم ديني مادي مركا يلا يبقان السلام عليكم عليكم السلام عليكم شرف يا عطل قرؤان السلام عليكم مقعدي ما شاء جوته لا أرسل حسيف ما قاعده؟ أنا يا؟ منا هو داعي؟ إنسان ما قاعد منو هبلي هبل حسيف جوكتو ساس ما داعي دو؟ قد كي واقف ما قاعد يسوس دهان هالشيء ما كون بسوا إن شاء الله قد كاسس نوع أو كرواي ما قاعد يسوس دهان يمشي الجوكتو مهم أيه نوتاي لا تري كولا واتني صدح لا واتني صدح دات كان هو يدينا يبره بلشده نمبر كان قايت هوسه كومنتيغا انو ريبا حتى اليوتيوب اما فيسبوك كداونيس واتكم عاد سنتاي لا صوتك داوشده يا كوهنانتا برامج كتاتك شخصيغا اي ور باينت سيتي سنه كان وحتى بغلينيسا شركه اسغاسين تنجيغا سمتيل سيدا اوكو راهايسو السلام عليكم الو ولا السلام عليكم الو السلام عليكم الو راضي عم اسكتوا سيدو سي مقاشين تريستي هدي راضي عم كبودو ياي او عدربتي راضي مقاشو يا اتكاني سو قدال اسرالي عالو كسوطا السلام عليكم الو الو السلام عليكم عليكم السلام مقعاقية ماشي جوكتو فرحية أو جوكتين جولك فرحية أنت وذات جوكتا سودو وفرحية برامج كوالا سعودتا سفيان نمبر خبصو نمبر كو نمبر كوات إيه برنامج كويكو لمي لما سدحي سدح هاي سؤال شو ديار قرو دياوة واحد شاكتان مقايدة لبدي السحابي إيه منك آموسي من الديدي مركي عمر بن الخطاب رضي الله عنه وقلت لك انه قوريو قبلني سحفسة وقروب اهي سؤال انت لك جوابي دود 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 مكساي اوف عربي هواي واي ما سرت هاي نيسا هستي سؤال شو حيا هاي دو حد شكتا مقعيد اللي بدي سحابي اي منك اعموسي من الديدة عمر بن الخطاب رضي الله عنه مركي وقلت لك
قبلي سحبسة وقرب أحي أجوابته وحاي كلا أهيان عثمان بن عفان هي أبي بكر الصديق عثمان بن عفان حويري عمره ديار وما يحلي كان إنه بقول صدق قبل هذا أبو بكر الصديق لا لكن استعفوا جرا قد السلام عليكم هلا السلام عليكم عليكم السلام ورحمة الله راضي يا إسكبو جاي مع عقية ما شاء دكتور هلا راضي يا إسكبو جاي مع عقية ما شاء دكتور دكتور أكهر لي أنا إسكبو هلا أو ما زين الإستاذ فضلاً من الإستاذ شاد برامج مقيم كشوف إسكيل عليه راضي يا إسكبو السلام عليكم السلام عليكم وعليكم السلام مع عقية ما شاء دكتور السلام عليكم وعليكم السلام مقعي ما جاء الدكتور عبد الله محمد علي حتى انت وياك عبد الله محمد علي انت وذا ايا الدكتور بل نمبر خمسه نمبر السجالات نمبر السجالات برامجك هذا يا يعني نوح معي الذي استكاه الرئي ايا قبصتي ويا هاي برامجك أياد ولي الله سعطان وداواني يستاذ سقطك أياد اسمك قوي هذه سؤال شكوا أياد كجوابتو ألا بقول أكون الشيء الصوماليا طلبات والشب بقول تصدحات ألو السلام عليكم السلام عليكم وعليكم السلام أتلك قروقات مقعية ماشا جوبتو فرحية هرتلة جوا فرحية فلح ليم يا نمبر قبصو أفرتن يلح أباي أباي نمبركم إلى طبال لواية أي طمان إسداني الله صوكم أقواي أباي وقاوة وقوقاتي كوم إلى طبال دحضوك لي خمسو طمان كوني أرر جوهرة وكما تعلينا يا رجل استعسي صوكا صوكا سمعوا هيا السلام عليكم هلو السلام عليكم أشبه هلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته مقعية ماشا جوكتو إكرم محمد علي جوكتو إكرم محمد علي أخرى عدي كانت وذاك جوكتا برامج ولا صوتا نمبر تلاقى وعلى سؤال هاي نمبر قبصو نمبر كتولوات نمبر تودوو هوري ايا لو قبصني واكحو معاي الو السلام عليكم الو الو السلام عليكم الو السلام عليكم الو السلام عليكم الو الله وياي وحفل يا نستاسي الى نسبق لي ويناي فضل اكو دابا عيا عندي كلام السلام عليكم السلام عليكم وبركاته ولا المقع يا باشا دكتور عبد الله عبد الله هل مر لي نبو اقول يا شيخو بري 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 ان شاء الله هل مر لي نستاهل الو السلام عليكم الو عليكم وعليكم السلام مرعي ماشي يا دكتور كم عم علي او كنت وياك اخرا وصلى بطي دغيستا هل مر ايا لو اقول يا هاي بري الله نغاسيو ان شاء الله لحظه نيكو لما تني صدح لما تني صدح الو السلام عليكم الو السلام عليكم وعليكم السلام ورحمة الله رمضان كريم رمضان مبارك مقعي ماشا دكتور أنت وداك مقعاك محمد عبد محمد نمبر خمسه نمبر أفر نمبر أفر حمري وتالي مو نمبر أفر نمبر أفر وهي هاي نمبر كأفراد برامجك وكحو معي سؤال شكو حسني حرية يا الله أبسطي نسيبك الو السلام عليكم الو
السلام عليكم. وعليكم السلام. مقعي ماشا جوهتو عمد عافتا عطكاني يكنيس قولاي قروخا نمبر كتولك نمبر كتولك وعلى قبصر يكا حامير هرا الله قبصر نمبر لقبصر يسكي لالي هلو السلام عليكم. وعليكم السلام. ولا الراديا يسكفو جي مقعي ماشا جوهتو يسرع علي جبت بولا مكينة. يا يسرع علي جبت بولا مكينة. يسرع علي بولا مكينة جوبتو. يسرع يسرع دين يا نمبر خمسة نمبر كلام على نمبر لامو لمي لامو سدى سدى سؤال شو ديال قرو واحد شيطة مقع أبوغا وانسان تاريخ الدنيا كود ugu aansan lagu qoray waxaa sheegtaa magaca buuga ugu aansan taariikhda dunida kood ugu aansan lagu qoray mar saddexaad waxaa sheegtaa buuga ugu aansan taariikhda dunida kood ugu aansan lagu qoray way ku bilaabatay sodon gaal barxs سؤالش واحد لويدي واحد شتى مقع بوق وعن الدنيا هو قرين كود وعنصر جواب السؤال هذا وكتابك قرآنك كريمك كتابك قرآنك كريمك وبوق وعنصر الدنيا تاريخ وعنصر الدنيا هو قرين. السلام عليكم من استقبال تجرا وعليكم السلام. راضي استنيري مدو مدو مقع عقيم ايش اجلتو عبد الله عبد الخالق عبد الله عبد الخالق بيا بل سعطي سليان نمبر قبسو نمبر سدح نمبر كالسدحان ايه برامجك سؤال شكو حسن سفي عن قد غيسو واحد شكتا انت كالر ايه وككو بيهاي علنك دجمدة هذا تقبل كبرادر هي سيدة كلا رداس أي سرعة لبو واحد شرطة أنت كلار وككو بيني هاي علنك دجمدة هذا هي سيدة كلا رداس سرعة بس دحين واحد واحد شيطان كلرك علنك دقمده هودن سؤال شو رمى الناس رود علنك دقمده هودن حوكك وبين هاي عقار يا عدان عدانك وديلين عد ونحن مرتع لبدا جيسنا وحوكي هاي عقار برواقه وعقارة عارها ونبده عدانك ونبده وياه أما عانا. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام من الاستمقع يا ماشا جوكتو. نفسي عوجي اخترتك. نفسي مياه. عوجي اخترتك. نفسي نفقرون او سيل جوكتو. برامج كمالا سعودة. كيسلان. نمبر خمسو. نمبر رشان. نمبر رشانات ايه برنامج. هاي سؤال شو ديار قرو. واحد شيطان مقع وعانك كؤها تابعيكي يري واحد علمي كوهي لي سدح عريمات اوكالا ها
همديدا او سريسي صبر كقوليدا حمانتا او ان لها ايو سيدي توكيهي او كالي او ان سبي اي كالي ديري السلام عليكم. عليكم السلام ورحمة الله. مقعي ماشا دكتور عبد الرحمن أرفع عمر أو خالصات لا يسولز بناني. بناني سلوي يا بناني. طيب تفيع عن تفيع هيا نمبر هذا ولا سقطة سوما تفيع عن نمبر كسديدات نمبر كسديدات ايه برا مشكلة هيا اسعدك يا بناني بناني يقول وكان waxaad sheegtaa magacyadii hore ee loo aqoon jiray magaalooyinka Boosaaso iyo Balcad waxaad sheegtaa magacyadii hore ee loo aqoon jiray magaalooyinka Boosaaso iyo Balcad mar saddexaad waxaad sheegtaa magacyadii hore ee loo aqoon jiray magaalooyinka Balcad iyo Boosaaso banaanay ayay su'aashaas jawaabteen suweysa qaybii dambe barnaamijkaynu sii siqaynaa samtel ayaa barnaamijkan taabagelinaysa oo ku haysa adeegyo internet oo casri ah 4G iyo 5G oo hadda loo sii socdo oo shaqadiisu ay socoto $17 oo keliya ayaad ku shubtaa bil dhan free wa free free halo salaamu calaykum salaamu calaykum halo salaamu calaykum armayontido qadka ka go'ay dhigaysaas shirkad isgaarsiinta ka yeganaa samtel ayaa taabagelinaysa barnaamijka su'aalaha iyo jawaabaha warbaahinta city cabdishukur shaashaayad ila socodsiin ayaa dhanka farsamada waa mahad joker muuqaalka aad daawanaysaan waxaa qaabilaya yuusuf abubakar ibraahim asalaamu calaykum halo asalaamu calaykum الو عندك في سيرتنا ولا شيء وافعنا الحمد لله رمضان كريم رمضان كريم ما شاء الله ما قاعد يا ماشي جوكتو ولا ما احنا على ما شاء الله منو او مش كان لا سو عايسه منو انا برامج ولا صوتي عندك ولا برامج ولا صوتي سوما يعني نمبر خمسه نمبر سنه نمبر كشنات اي برنامج كمونوي واكا حماك هرا الله قبص الضي هرا الله قبص الضي نمبر الله قبص الضي اسكي لالي دقي استي برامج كوا هلو السلام عليكم هلو السلام عليكم وعليكم السلام من عيب ما شا جوتو وحي عبد الزواج يا وحي عبد الزواج وبحيم يا ها وانت وذاك جوكتو سوفيا الله نمبر خمسة بو نمبر تدوات نمبر كتدوات يا برامج كم يا ها أرأني كحمية والله قبصدي والله قبصدي نمبر كتدوات والله قبصدي أنا معي ونافوائين أنا نمبر كتدوات بس معي ونافوائين وحياك جواب الهيل لحظة يقول لما أتني يصدح labaatan iyo saddex ayaa ka soo wici kartaa barnaamijka haddii youtube ama facebook aad si toos ah uga daawanaysana waxaad samayn kartaa qaybtoose
انت جاوبت سؤالشه ام شو. السلام عليكم. سعديو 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 سؤالشه سو حسوست ما ايه هل مره دغيستان لو قول ياي واقول هذي واقطوا دغيستان كلا سو عيا واد ما تسنتاي بر الى نغارسيو عليك السلام. مرحبا يا باشا الدكتور. عبد الرحمن وجو بوكير. انت جوكتا؟ بولش. بولش شيخ يا برتاحاش. كو كو سولو. مرحبا انا. عبد الرحمن بيا. عبد نور. نمبر خمسه. نمبر كليحات. نمبر كليحات. ايه برنامج كا. ودي اقرا وسؤالش قرن. واحد شيخ تام مرحبا. قدومياشا. baarlamaanada Puntland Hirshabeel Jubbaland waa yahay su'aasha la weydiiyay dhigistaasi waxay ahayd waxaad sheegtaa gudoomiyaasha baarlamaanada Jubbaland galmudug iyo Hirshabeel qofur galbeed iyo dekatay Puntland Jubbaland galmudug Hirshabeel qofur galbeed gudoomiyaasha baarlamaanka leh leh roon ar siyaasada la socda waaye hadii aan kala sheego gudoomiyaha baarlamaanka Hirshabeel waa Cabdixakiin Luqmaan Maxamed gudoomiyaha baarlamaanka galmudug Maxamed Nuur Gaxan gudoomiyaha baarlamaanka Koonfur Galbeed Cali Saciid Fiqi gudoomiyaha baarlamaanka Jubbaland Cabdi Maxamed Cabdiraxmaan gudoomiyaha baarlamaanka Puntland Cabdirashiid Yuusuf Jibriil meel u qor waxaan oo kale abalgu khaldimbo waa yahay maadsayn dhegeystayaasha kala duwanaa ee ka qayb qaatay barnaamijka kuwii na soo wacayeen ka qaban weynay kuwa komantiyada ku reebay qaybta hoose ee Facebook YouTube-ka kuwii dadaalay kuwii su'aalaha garab waayay ee dhahay Allah ani maxali weydiin way waa ka jawaabi waay kuwii dhahay Allah waxaas baa su'aalaha fudeed waay waa ka si waay iyo cid walba oo dhageysanaysay oo daawanaysay barnaamijka tartanka shaqsiga ee warbaahinta City waxaan leeyahay marka koowaad Ramadaan Kariim marka labaad الله إنك أخبره مركز الدحال ودمهد سدين برامج وحالا إلى ذا ترتنك الشخصية ورباهين تسيتي راضية إيه التلفشي كسيتي عياد كدا وطار وقاد كدا جيستا سنة كانوا حتى بقل ميسا شركة دا إزجار سيتا جيجا إيه سنة أذيك يا إنترنت أو عصري telefoonku hadal iyo nooc walba isgaarsiineed samtel ma ku fudaynays waxa ka dhigay waxa lagu dhaay $17 koo lam sadex afar shan $17 aw ku soo yeesh kaan daw max ka dhaw telefoonka 4G ku soo booda 4G shaqma abashid ma hee ma go ay bedelna إني أنا دبي ستموري هاي صدى مالي كل لمسك أفرشا لحطة طب ستيت سقال طبن كوي طبن مبي طبن ستاعي طبن أفري طبن شلي طبن لعي طبن بدوي طبن ستيت طبن سقال طبن لبات كوي لات اللبي لات سداعي لبات أفر لات شلي لبات لعي لات بدوي لات سدير لات سقال لات صدى انترنت مكان قو آي همينكي معالمتي يوتيوب أفير سنة فيسبوك أفير سنة الله أنا هذا واقعت أدنى قاضي
هداد ودتين كشره انت سيرجع لنا تصدق بك بيه برامج كترتك شخصية ورباهية السيتي عريق عبد الشكوش شاهد لسعود سيني كاميرا دروحة هاجي يوسف أبو بكر إبراهيم فرصمدة ومحد جوكر بحد كده أول يسوار كده يسال يسير راضي هاي التلفشي في السيتي برامج كان برنامج كده انت كل بدونه أنا جي بعد يلاقي بقالتي سلطو وحنا هاي سي ام جي سيتي ميديا جروب صفاتنا هو الصومالي نمائيو سنان طوله